سب کا پیری مدر سے جا فارغ و تحصیل علماء اکرام سہین وقت مدر سے جے چار فارغ و تحصیل علماء اکرام جی دستار بندی تھی دی سب کا پیری محمد عامر ولد محمد الیاس خانزادہ ٹنڈو الہیار عبدالقیوم ولد محمد رمضان جت رسول بخش ولد حاجی محمد بلاول مری ضلع میرپور خاص تاج محمد ولد علی محمد لاکھڑا ضلع لسبیلا بلوچستان سہی ہویا چار فارغ و تحصیل علماء کرام جن جی دستار فضل ہانے دستار فضلت ہندی حفاظ کرام جی جے کہ ان مدرسے ماں فارغ تھیا محمد رفیق بھٹی ماتلی ضلع بدین خادم حسین ولد علی محمد پہور ٹنڈو محمد خان محمد رفیق ولد محمد جعفر بدین حفیظ الرحمن ولد خلیل احمد پاور ضلع کمبر محمد اعظم ولد علی اصغر بروہی ضلع بے نظیر آباد حاجی محمد ولد محمد عیسیٰ ضلع بدین علی حیدر ولد جان بیگ بروہی ضلع بے نظیر آباد عبدالحلیم ولد علی دوست مری ضلع میرپور خاص امتیاز احمد ولد لاؤ خان پہور ضلع ٹنڈو محمد خان محمد عامر ولد شیر دل جتوئی ضلع سانگڑ عبدالغفار ولد مولوی عبدالجبار مستوئی ضلع ٹنڈو الہیار حضور احمد ولد علی اصغر واہوچو ضلع کمبر محبوب علی ولد محمد حسن بھٹی ماتلی علی حسن ولد احمد خان تھیبو ڈاسوڑی دین محمد ولد محمد پہور ضلع ٹنڈو محمد خان محمد یحییٰ ولد محمد عیسیٰ لاکھو ڈاسوڑی محمد عرفان ولد عبدالحلیم آرائی میر شاہ محمد گوٹ معشوق علی ولد خان مری ضلع میرپور خاص منصور احمد ولد علی اصغر واہوچو ضلع کمبر سلیم یوسف ولد محمد یوسف خاص خیلی لسبیلا بلوچستان عبدالرزاق ولد محمد کارو خاص خیلی بیلا بلوچستان
امام بخش ولد اللہ بخش لاشاری بدین ولی محمد ولد محمد صالح داسوڑی عبدالشکور ولد محمد اسماعیل بیلا بلوچستان تو شاہی محمد حارون ولد محمد مبین جاکرو ضلع ٹھٹا محمد یاسین ولد محمد ریاض آرائی بمرو کو ٹنڈو لیار عبد الوہاب ولد عبد الستار بروہی ضلع کمبر حامد مراد ولد مولوی محمد مراد بروہی میر گو ٹنڈو لیار محمد رمضان ولد محمد مبین بدین محمد آصف ولد محمد عارف نظامانی ٹنو غلام علی ضلع بدین عالمات والدین سہی حافظ ہوا مدرسے جا فارغ تحصیل ہانے دستار فضیلت عالمات جی جے کے اندر انتظامات کیا ویا ہیں جن نگری جو ماں ناو کھنا برائے مہربان انہی کے اندر ہار پرائے بھی دو ان جے والد صاحب کے ہتے اسٹیج تے حضور قبل عالم گفٹ دیندا عظما بنت یار محمد مستوئی زرداری کالونی یار محمد مستوئی حاجی محمد صابر کشمیری نیلم بنت حاجی محمد صابر کشمیری میروا جن بچیوں کے نام لیے جا رہے ہیں وہ گیلری کے قریب کھڑی ہو جائیں اور خواتین گیلری کے باہر سے انہیں ہار پہنا ہے مبارک دیں بس عزرا بنت محمد رمضان کشمیری امرین بنت محمد اختر کشمیری زینب بنت انور قائم خانی پاک کالونی میمونہ بنت عبد الجبار مولانا عبد الجبار میمونہ بنت عبد الجبار مولانا صاحب مولانا صاحب سے خوش قسمت آئے سندس جی نیانی عالمہ تھی آئے سندس بچڑے جی حافظ تھو سیانے دستار فضیلت حافظات آسما بنت محمد اسلم آرائی میر گوٹ آسما بنت محمد اسلم آرائی میر گوٹ سنا بنت رشید احمد آرائی میر گوٹ بشرا بنت محمد حبیب کمبو میر گوٹ سلمہ بنت حاجی محمد صابر کشمیری سید فقیر بھی خوش قسمت ہے اس کی دو بچیاں ایک عالمہ بنی ایک حافظہ بنی ہے طاہرہ بنت محمد اکرم آرائی میر گوٹ سمرا بنت منظور احمد چھیپا خطری محلہ ٹنو لیار توبا خان بنت محمد اویس قائم خانی سویرا بنت عبد الرشید آرائی میر گو ٹنو لیار الحمدللہ
اج چار علماء کرام جی دستار فضیلت تھی اٹھ حافظات طالبات جی دستار بندی تھی ٹی حافظ طالب علم جی دستار بندی تھی چھ عالمات جی دستار بندی تھی بڑا خوش قسمت ہی